Donc, troisième exercice. Dans combien de permutations différentes peux-tu former avec les lettres des mots suivants? يعني شحال يمكن لينا نديرو ديال البيرميتاسيون ديال نبدلو هاد يعني الحروف ديفيرونت بيان سور يعطينا واحد الكلمات يعني ديفيرونت يعني فورمي افيك لي ليتر دي مو بيان سور هاد الكلمات هادو بجوج لي ليتر بيان سور بيرميتي لي ليتر ويعطينا كلمة جديدة مو جديدة اوكي بيان دونك هادي ديفيرونت راها مهمة عندنا واحد ديفيرونت بيان سور لي مو عندنا بروبابيليتي اي ستاتيستيك بيان دونك نبداو بالبروبابيليتي probabilité bien donc là dans ma idée une probabilité que même tu connais bien sûr même donc 11 lettres ok ok les lettres les maudits yani répète bien. Donc, si je n'ai bien sûr plus court, je fais une permutation, bien sûr, liant n factoriel, ou je fais une permutation avec quoi? Avec répétition, yani, avec remise. Yani, c'est une chose qui est très importante. Ok, yani, qui fait yani, parce que le cas où, par exemple, je dis le chorof, je dis avec répétition, yani, on va donner une chose. ونعاود واحد الكلمه اخرى يعني الا بديت باغ اكزومبل غير بي وبي راه غتبقى يعني بروبابيليتي يعني نفس بي اوكي يعني متشابهين كي نقولوا بان سي ان ايكال بيان سور غادي في القاعديه بيرميتاسيون فاش كتكون سي ان ايكال ان ا بليس ان دو بليس ديس كا باغ اكزومبل ان كا باغ اكزومبل الوغ بيرميتاسيون تو سامبلومون ايكال ان فاكتوريال بيان سور هادي ديال لاسون بيان سور هادي باغ اكزومبل بالنسبه لهاد الحروف يعني شحال من حرف متشابه شحال من حرف متشابه هادو كيكونوا بيان سور ديس جوان يعني لونسومبل دي بيان سور دي زيليمون ديس جوان او لا باردون يعني وي وي هي هاديك لونسومبل هادو يعني لو نومبر دي زونسومبل اللي كيكونوا عندهم دي زيليمون بيان سور او لي زونسومبل تيل كو هادوك لونسومبل ديس جوان اوكي يعني لي سو زونسومبل ديس جوان ensemble les saisons les saisons يعني هادي غتكون عندها بيان سي واحد النوم ديال سميتو ولكن غيكون لا ميم يعني لا ميم يعني نفس لي زيليمون سا اوسي نفس لي زيليمون ولكن هادي مع هادي دي سجوا اوكي بيان دونك شنو كيقول لك بيرميتاسيون ايكالا ان فاكتوريال ديفيزي بار ان 1 فاكتوريال فوا ان 2 فاكتوريال fois jusqu'à nk factoriel. C'est-à-dire tout simplement la permutation, bien sûr, on a comme une autre méthode, il y a une méthode, donc la permutation, donc la permutation, ok, avec répétition. C'est-à-dire les restants, bien sûr. Bien. Donc, tout simplement, bien sûr, ou le, bien sûr, permutation dans son cas, bien sûr, ce serait le cas, par exemple, oméga, yani, l'ensemble, bien sûr, fondamental. Donc, bien sûr, le cardinal, c'est un élément qui est un peu plus important. C'est un tout simplement, quand nous avons dit que nous avons dit bien sûr, il y a un différent. Bien. Et Annie, nous sommes très mauvais. Par exemple, la tête est A, B, A. B, par exemple. C'est un peu comme ça. Bien sûr, nous avons dit. أو لا يعني بيان سور ديفيرونت يعني حنا دابا هنا دوانا على بيان سور في لوجيك يعني ماشي كلمة خاصها تكون عندها معنى نو هنا غير لوجيكمون يعني شحال نقدر نجيب اوكي بيان دونك يعني نقدر نجيب عاوتاني لا بيرميتي أ مع بي يعني هنا ندير بي أ ونخلي أ بي نقدر عاوتاني نجبد أ بي
وبيرميتي هادو يعني بي ا ونقدر نبيرميتهم بجوج يعني بي ا بي ا يعني شحال من واحد 1 2 3 4 هادو هما ديفيرون نقدر نثبت شي حاجه اخرى نو يعني كيفاش جبدنا شوف لو نومبر ديال هادو شحال 4 يعني فاكتوريال ديفيزي بار عندنا هادي وهادي جبدو فوا بي دو فوا يعني دو فاكتوريال فوا ا دو فوا يعني فوا دو فاكتوريال دونك ايغال تو سامبل كوم سا ايغال 24 ديفيزي بار 4 دونك ايغال donc 6 oui ou non attention donc le calcul donc reste nous le 6 mais c'est 4 donc le b a a b quand tu regardes les cas de oui a a b b quand tu regardes les cas de b b a a ni 6 ok يعني هنا في الكتاب مرة أخرى donc au cas donc يعني عرفت المعنى ok normal bien donc tout simplement permutation dans ce cas égale à quoi أو لا باغ إكزومبل نعطيكم هنا يعني واحد الطابلو هنا باغ إكزومبل غندير لي ليتر بيان سور ليتر هنا لو نومبر دو ريبيتيسيون دونك إن بي ريبيتيسيون بيان دونك عندنا بي شحال كيتعاود من منه مرة دونك ان فوا اغ ان فوا او ان فوا بي دو فوا ا ان فوا بي دونك اي دو فوا ال ان فوا A T un fois et E un fois bien donc Hadi bien sûr la A toujours Hadi vrai ok bien donc dernière fois qu'on fait bien sûr l'analyse combinatoire bien donc tout simplement permutation ou le cardinal de oméga égale donc égale tout simplement le nombre les lettres, donc il y a 11, 11 factoriel, divisé par, il y a 1 factoriel, fois 1 factoriel, fois 1 factoriel, 1 factoriel, 2 factoriel, fois 1 factoriel, donc 2 factoriel, 1 factoriel, 1 factoriel, 1 factoriel, il y a 1. Donc, tout simplement, ça égale à quoi? Donc, 11 factoriel, sur, donc 2 fois 2, donc 4. Bien. Donc, on a autre méthode. Il y a une réaction de combinaison. Donc, c'est une combinaison que je peux combiner. Il y a une réaction de 1 méthode. Sans remise, il y a une réaction de 1 sans remise, il y a une sans répétition, il y a une marche sur l'autre. Et bien sûr, non ordonnée. Qui fait non ordonnée? Il y a une clé de tête. Il y a une clé de tête. Si on veut non ordonnée, il y a une x, y, y, x. يعني في هاد الحالة فاش كنقول لك بي بي راهي تو سامبلومون بي بي واخا نقلبهم وي ونو يعني لا ميم مانيير هادي هي نون اوردوني فاش كنقول اوردوني خاصي لك خصهم يكونوا متخالفين يعني باغ اكزومبل درت او بي ماشي هي او بي ا ماشي هي ا بي هادو اوردوني ولكن فاش كنقول بي بي راهي بي بي يعني هادي نون اوردوني بيان دونك يعني شنو كنستعمل كومبينيزون دونك في هاد الحالة الكاردينال Oméga, donc à dire bien sûr, c'est mal l'hypermétration. Donc, regarde. Donc, nous avons par exemple BP. P, il y a ici, combinaison de 1, mais 11. 1 parmi 11. Il y a une 1, mais 11. Il y a une hypermétration de 1, mais 11. Fois, il y a une I. Il y a une I. Il y a une I. Bien sûr, il y a une I. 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 و اي دونك اي قلنا هي فوا او هي بليس دونك عندنا اي دونك فوا اغ او سي غادي تكون غير 1 دونك وين ندير 1 ولكن منين من 11 ولا من 10 من 10